شانيز تنضم إلينا في الاستوديو. صباح الخير. صباح الخير ياسين، صباح الخير كل مشاهدي ومتتبعي الشروق مورنينغ. إذا أجواء مستقرة، سماء صافية، أجواء مشمسة لكن حارة، يكون الجو جميل مشمس لكن حار. هذا راجع دائما لارتفاع في درجات الحرارة، ارتفاع محسوس في درجات الحرارة على كل المناطق الشمالية، كل الأطلس الصحراوي، على جنوبنا الكبير باستثناء على الجنوب الشرقي كمنطقة عين ميناس وإليزي. مرتفعات الهجار والتصيل راح تعبر عليها بعض السحب مع بعض الخلايا الرعديه المنعزله. اذا طقس جميل على كل الاطلس الصحراوي، على الصحراء الوسطى، على الجنوب الغربي، وعلى اقصى الجنوب الجزائري، مع تشكيل زوابع رمليه على الصحراء الوسطى، على الخط الرابط بين منطقه الواحات وشمال الصحراء ومنطقه الثوره. نلقاوها ايضا على منطقه تندوف. هذا راجع الى رياح محليا تقدر تكون قوية. درجات الحرارة خلال نهار اليوم إن شاء الله كما قلنا في السابق راح نلاحظ ارتفاع محسوس في درجات الحرارة على كل المناطق الشمالية، خاصة المناطق الداخلية، كل المناطق الداخلية الوسطى الشرقية حتى على الغربية. إن شاء الله هذا زميلي ياسين، إن شاء الله هذا ما حيأثر على الممتحنين شهادة التعليم المتوسط. إذا نرتقبوا إن شاء الله 30 درجة على كل المناطق الساحلية الوسطى والمناطق الساحلية الغربية، تلحق إلى 34 درجة على كل السواحل الشرقية كعنا بلقالة، سكيكدا، جيجل وبجاية. 36 إلى 37 درجة على كل المناطق الداخلية كغليزان، معسكر، شلف، البويرة، تيزي والزول، بليداد، برج بوعريريج، قلمة، سوق هراس وأم بواقي. 35 إلى 34 درجة على كل من خنشلة، باركة، سطيف، بتنا، البيض، نعامة، مشرية، واعين، صفراء، 40 42 حتى ل 44 درجة على كل الأطلس الصحراوي أو على الخط الرابط بين منطقة بشار إلى ورقلة، مرورا بغرداية، المنيعة، بالريان وزلفانة. 42 درجة ببني عباس، 40 درجة بتندوف، 44 درجة على الصحراء الوسطى وصحراء تنزروف، 38 درجة على عين ميناس وإليزير، 34 درجة على التمنرست، 39 درجة بجانات، و38 درجة على أقصى الجنوب الجزائري على برج بوجي مختار، تيمياوين، وحتى على تنزواطين. فيما يخص الملاحة والصيد البحري، البحر حيكون من جميل إلى محليا قليل الاضطراب على السواحل الوسطى والغربية. الرياح تعود تكون مختلفة الاتجاهات، تراوح سرعتها على المناطق الساحلية الشرقية بين 10 إلى 15 كيلومتر في الساعة، بينما 20 إلى 30 كيلومتر في الساعة على كل السواحل الجزائرية الوسطى والغربية. إذا تفاصيل أكثر ترقبوها في نشرتنا اللاحقة. والآن عودة إليك ياسين وإلى بلاطو المورنينغ. شكرا لك يا شانيز. تفاصيل أكثر في نشرات لاحقة، نشرات جوية. ما نحن نواصل على المورنينغ الآن. قراءة جديدة في الصحف الوطنية والدولية نهار اليوم مع الزميل عقبة. قلتها صحيحة عقبة؟ نعم ياسين. صباح الخير. صباح الخير لك ياسين. البداية تكون من صحيفة الشروق اليومي كالعادة، وبتصريحات ربما المثيرة للجدل للرئيس الفرنسي فرانسوا هولاند. يعني يعودون المسؤولين الفرنسيين هذه الأيامات كل أسبوع أو أسبوعين يخرج واحد بتصريح جديد، مسلسل درامي متواصل. نعم، يدافع عن الحركة وعن الأقدام السوداء وإلى آخره. نعم. تفضل عقبة. شكرا ياسين. مشاهدينا أهلا بكم إلى بين السطور في برنامج الشروق مورنينغ، نستهلها كعادتنا من صحيفة الشروق اليومي وبالعناوين في الواجهة. الجزائريون على الأعصاب بسبب امتحانات، تحديد مصير أبنائهم، هاجس الغش وتسريب الأسئلة يربك مترشحي البكالوريا والبيام. وفي عنوان رئيسي آخر أيضا، هولندا يطالب الجزائر بالاعتراف بالمجازر ضد الحركة. هذا الموضوع الذي اخترناه لفقرة بين السطور. يقول كاتب المقال أن الرئيس الفرنسي فرانسوا أولاند تراجع خطوات إلى الوراء على صعيد موقفه المحتشم بشأن الماضي الاستعماري لبلاده في الجزائر، وبدرجة أقل في بقية البلدان الأخرى التي مر الجيش الفرنسي من خلالها. وتعد هذه هي المرة الأولى التي يتحدث فيها مسؤول فرنسي في مستوى رئيس دولة عن اتهام الجزائريين بارتكاب مجازر، بحيث ظلت مثل هذه الاتهامات حكرا على اليمين الفرنسي المتطرف وبعض المؤرخين المحسوبين عليهم. وإن كان من حق الفرنسيين التنصل من مسؤولية تاريخية ثابتة في حقهم عندما تسيطر عليهم الأنانية، فإن الطرف الآخر ممثلا في السلطات الجزائرية يقع على عاتقه الدفاع عن ذاكرته المدنسة من قبل مستعمر. ففي الوقت الذي هربت فيه فرنسا من محكمة التاريخ برفضها تقديم الاعتذار للجزائر والاعتراف بجرائمها، عمدت إلى تمجيد ممارساتها الاستعمارية في قانون 23 من فبراير 2005 مقابل فشل الطرف الجزائري
في إقرار قانون يدين تلك الممارسات. الاتحاد الأوروبي يؤكد تسلل إرهابيين ضمن قوافل اللاجئين وتحذيرات من هجمات وشيكة. نقرأ في صحيفة الفجر الصادرة لهذه الصبيحة ونقلا عن رئيس مركز مكافحة الإرهاب التابع للاتحاد الأوروبي، فإن التنسيق من جانب الإرهابيين صار أفضل بكثير مقارنة بما هو مسجل في السابق، مبرزا تسللهم إلى الأراضي الأوروبية عبر تدفق اللاجئين في ظاهرة تتطلب اتخاذ إجراءات في الدول الأعضاء، لكن لا توجد أدلة على أن هذا التسلل ممنهج. يقول مانويل نافاريتي رئيس الاتحاد أو رئيس خلية مكافحة الإرهاب في الاتحاد الأوروبي، والذي قال إن الخلايا الإرهابية المستعدة لارتكاب هجومات إرهابية في الاتحاد الأوروبي أغلبها متمركزة داخليا ومحليا، لكننا على دراية بصلتها مع ما يسمى بتنظيم الدولة الإسلامية. إلى صحيفة الخبر الصادرة هذه الصبيحة، والتي تعد اليوم في موقف أو في يوم حاسم في بعد ما أجلت المحكمة قضية المحكمة التي طرحتها وزارة الاتصال في الاستعجاب صفقة شراء ربراب أو مجمع أو مالك مجمع سيفيتال لجريدة الخبر، وبعنوان أو بصفحة كاملة في الواجهة: أوقفوا الفتنة، وبالعنوان المعلق: وقفة الكرامة اليوم في بئر مراد رايس. الخبر قالت أنها تجدد العهد مع وقفة أخرى اليوم أمام المحكمة الإدارية ببئر مراد رايس بالعاصمة دفاعا عن حقها المشروع في البقاء حرة مستقلة غير خاضعة للضغوط. أما نقابات التربية ونقابات من قطاع الصحة فنقلت عنهم الخبر أنها صرح إعلامي اكتسب شعبيته من عطاءاته المستمرة للفئات المظلومة والطبقات الشغيلة، والرجاء الوحيد من هذه الفئات أن يكون قرار العدالة منصفا وعادلا. أما رئيسة حزب العمال لويزا حنون فقالت إنه على سلال منع جرين من استغلال الإعلام العمومي لمصالحه، محذرة من الانحرافات الخطيرة التي تستهدف المنابر الإعلامية الحرة والمكاسب الديمقراطية للأمة في ظل ممارسات بعض الوزراء التي تتناقض حسبها مع توجيهات رئيس الجمهورية. نقرأ في صحيفة الخبر. إلى الصحف الدولية الصادرة هذه الصبيحة، نبدأ بصحيفة القدس العربي وبعنوان: تسريبات صحفية أوردتها وسائل إعلام لبنانية تؤكد عن أو تتحدث عن دستور روسي لسوريا. هذه التسريبات قالت أن موسكو قد انتهت من صياغة دستور أو مسودة دستور لسوريا ستصدر بحلول شهر أوت المقبل، وأبرز ما يميز هذا الدستور الروسي بحسب معلومات صحيفة الأخبار اللبنانية فإن التعديلات التي ستتطرق على تسمية الدولة، بحيث سيتم تغيير اسم الدولة من الجمهورية العربية السورية إلى الجمهورية السورية. إضافة إلى ذلك سيتم حسب مصادر الصحيفة إلغاء المادة الثالثة من الدستور الحالي وهي ديانة الرئيس. وتضمنت المسودة الروسية تغييرا في شكل التمثيل الانتخابي، فأعطت صلاحيات واسعة لجمعية المناطق أي الإدارات المحلية وكذلك لمجلس الوزراء. كما نزعت أي إشارات قومية واشتراكية ليسقط مثلا من القسم الدستوري العمل على تحقيق العدالة الاجتماعية، وكذلك سقطت وحدة الأمة العربية. العربي الجديد الصادرة أيضا من لندن هذه الصبيحة تحدثت عن مبادرة مصرية لقمة ثلاثية تجمع الرئيس المصري عبد الفتاح السيسي ورئيس الفلسطيني محمود عباس وكذلك رئيس دولة الكيان الصهيوني نتنياهو، حيث قالت صحيفة أو نقلت عن صحيفة يديعوت أحرنوت أنه في الوقت الذي اجتهد فيه رئيس الحكومة الفرنسية مانويل فالس في زيارته تل أبيب لمحاولة إقناع نتنياهو بقبول المبادرة الفرنسية دون جدوى، فإن الرئيس المصري عبد الفتاح السيسي يعكف من وراء الكواليس على إطلاق مبادرة جديدة موازية للمبادرة الفرنسية، لكنها تستوفي الشروط الإسرائيلية من حيث عدم حديثها عن مؤتمر دولي واقتصار المفاوضات على إسرائيل والجانب الفلسطيني برعاية مصرية في القاهرة.
وكذلك ذكرت هذه المصادر أن كون السيسي الذي يحظى بتأثير نافذ على القيادة الفلسطينية هو صاحب المبادرة، فإن ذلك سيعزز من فرصها في النجاح والخروج إلى حيز التنفيذ، لأن إسرائيل ستكون محرجة في رفض المبادرة المصرية على ضوء شبكة العلاقات الأمنية المتينة بين الطرفين، وكذلك بناء على التنسيق المتواصل بينهما. الآن مشاهدينا إلى باقة مختارة من الرسوم الكاريكاتورية. عندنا المورنينغ موالفين نتكلموا عن الشوماج او البطاله في الجزائر، لكن اليوم حبينا نتكلموا عن تجربه ناجحه للقضاء او يمكن القضاء من خلالها على الشوماج او البطاله في الجزائر. مشروع جديد وكونسيبت جديد مسرع للتشغيل كان بدا السنه الماضيه. مهارتي للحديث اكثر عن مهارتي معي هنا في الاستوديو محمد كويدمي المسؤول عن هذا المشروع في الجزائر. صباح الخير. صباح الخير ياسين. اهلا بك معنا. اهلا فيك. اذا نبدا من اسم مهاراتي. الكونسيبت هذا عرفنا به سكوا مسرع تشغيل وسكوا مهاراتي. الوغ مسرع التشغيل كاين بزاف ناس اللي يعرفوا مسرع للستارت اب كما حنا نقولوا، اللي هي واحد ان انتربرونور مقاول يبدا المشروع تاعو المقاولتي ويدخل في ان انكوباتور باش يسرعوا لو روندمون تاع هاد الستارت اب. حنا خدينا لو كونسيبت هذا اي باش نكون صريح معاك ما اخترعناهش لو كونسيبت، il existe في بلدان اخرين، كاين في تونس، كاين في المغرب، كاين في افريقيا الجنوبيه، كاين في فرنسا وكل شيء. اي قلنا علاش ما ناخذوش عينه من شباب اللي راهم خارجين الميدان التشغيل، دونك قريب يكملوا قرايتهم، حيكونوا دي ديبلومي، اي نسرعوا دونك لومبلويابيليتي التشغيليه تاعهم او في الميدان هذا، باش نقصروا لوبجيكتيف الاول هذا سكو باش نقصروا من الوقت اللي قادرين حيقضيوه اوتون كو بطالين ولا اوتون كو دي شيرشور دومبلوا. Alors, أول حاجة il a fallu que ناخذوا جهة من الجزائر. دونك رحنا لوهران اي ما اخترعناش وهران جوست هكذاك. بون il a fallu que نبداو quelque part. Une ville pilote exactement. Et donc عملنا اتفاقية مع l'école polytechnique تاع وهران اللي كانت عطاولنا كلش à leur disponibilité, à notre disponibilité. اتفقنا تانيك مع l'université تاع وهران 1 et 2, l'USTO, وتانيك معهد التكوين المهني, donc l'institut de formation professionnelle تاع وهران. On a lancé un appel et كانوا لنا لحقونا ابوبخي واحد 100 ابليكيشنز 100 كانديداتور من هاد لي زونيفرسيتي وتانيك من مركز التكوين المهني. الوغ شفنا هادو لي كانديداتور، اول حاجه اللي طلبناها لو بروميير كريتير سي كو لي جون الشباب اللي يشاركوا في البروغرام هذا مهاراتي لازم يكونوا ديبلومي على لا فان دو سو بروغرام لا، دونك مش حيكونوا اون 3 اني ولا. دونك كانوا بلوريديسيبلينير، كان فيه دي جون لي انجينيور، كانوا كاينين واحد اخرين اللي قراو لونسينيومون افوكا فا دروا، واحد قرا ميديسين، فريمون بلوريديسيبلينير. اي اخترنا سيتي فولو اكزاكتومون. سيتي اوسي ليدي باش كل واحد يتعلم من الاخر، باسكو طريقه التدريس اللي اخترناها لهذا المسرع سي سكون ابل اكشن ليرنينغ، donc l'apprentissage par l'action et le co-apprentissage, donc كل واحد يتعلم من الآخر exactement. كي كنا نحضروا في هذا لو بروغرام قمنا بتكوين يعني ان كوميتي ديكسبير هنا في الجي، سي دي شيف دونتربريز، دي اكسبير اللي يخدموا على قضايا التشغيل والبطايه منذ سنين في بدايه لاكناك ولا اوتر. اي دونك قلنا اوكي واش لازم نديروا باش لي جون دونك الشباب تاعنا يسيبوا. قبل ما نروح للبروغرام اللي درتوه، هادو لي زيكسبير هما اللي كانوا مسؤولين الاختيار، هادو ال 30 اللي قد تقدموا لهذا البرنامج؟ طبعا توتا في لي كريتير اللي وضحتوهم، المعايير اللي حطيتوهم. دونك اول من المعايير، الو اولا لا كانديداتور اللي درناها شفنا باللي كانت كومبليكي بزاف، دونك لي جون كاين بزاف اللي قال لك c'est compliqué, هذه comme si كراني ندير application pour une bourse aux États-Unis. Et ça c'était انا اللي صعبتها شويه، دونك قالوا لي كوليغ قالوا لي نقص شويه. طلبنا لهم يعني يبعثوا لنا لو سي في تاعهم باش نشوفوا ديجا قدراتهم باش يكتبوا السيره الذاتيه.
تاني حاجه طلبنا لهم سكو يعملوا ان بيتش دونك اون فيديو تاع 30 دقيقه 30 ثانيه بلوتو ولا دقيقه واحده اللي يعبروا على روحهم يحكيوا مسارهم الطلابي ويحكيوا على واش حابين يديروا في الفوتور في لافنير دونك باش نشوفوا ان تي بو اسكو هما عندهم نظره اسكو سي دي فيزيونير ولا اسكو سي دي ستوديون باسيف حبينا تاني نشوفوا درسنا قدراتهم للاستيعاب وقدراتهم للتفكير دونك او فيت خدينا كل شخص اللي كان كونتر هذه المعايير دونك كل شاب اللي كان قادر باغ اكزومبل لو كان تبع قدراته الشخصيه لو كان قاعد في البطاله على عام ولا عامين دونك كانوا دراسات ان تي بو بسيكو تكنيك سيتي ان تشالنج بور فو مادام ما كانش من بهذو القدرات دونك انتم سيتي بور اكزاكتومون باش نصعبوا الحاله لينا احنا تانيك اي باسكو ادور لي تشالنج وباش كي نصعبوا الحاله لينا تانيك نشوفوا بلي لو بروغرام هذا مهاراتي كان عنده فريمون ان امباكت ديرنييرمون دونك ما خديناش دي جون لي super قاريين super فاهمين des majors de promo qui parlent très bien et qui savent se vendre les gens à la fin du programme على بالو بليك حيسيب روحو dans une multinationale du jour au lendemain ça aurait été trop facile donc حنا il fallait que نصعبوا شويه الحاله صعبوا تاخذوا الناس اللي عامه الناس اللي كاين لي كريتير تاعهم في عامه لي ستوديون اللي يكونوا في هذا absolument حاجه اخرى تاني خديناها بعين الاعتبار ياسين سكو كان فيه بيان سور حنا نعرفوا في الجزائر سكو الطلاب باغ اكزومبل اللي في وهران ما راهمش كلهم من وهران دونك خدينا بعين الاعتبار سكو تكون فيه تاني اون ريبريزونتاتيفيتي تاع الطلاب اللي جاوا من ولايات اخرى دونك كانوا دارسين في وهران ولا غراديواسيون تاعهم دونك لو ديبلوم خداوه من هاد لي زونيفرسيتي الجامعات الوهرانيه ولكن الشباب هادو جاو كاين واحد من غردايه كاين اللي جاو من عنابه كاين واحد من سكيكدا توشيو كامل المناطق في الجزائر ماشي كلهم بيان سور شمال جنوب اكزاكتومون الوغ في لي بارتيسيبون كان عندنا 45% اللي من الغرب كان عندنا 1% من الجنوب وكانوا عندنا تنيك ابوبخي 30% من الشرق والباقي من وسط البلاد فوالا دونك ليدي سيتي تانيك نحكيو على التنميه الاقتصاديه المحليه والتشغيل المحلي في دون ان كونتكست لوكال باسكو حبينا هادو الشباب تاني كي يخرجوا من البروغرام ما يكونش فيه نقصوا دون مانيير من لا ميغراسيون دو لومبلوا دونك ما يكونش يفكر برك باللي الشغل راهو في الشمال يفوك جو كيت لو رورال يفوك جو كيت لو لوكال ونطلع لا كابيتال كاين كلش دونك توجه المقاولاتيه هنا لونتربرونيا تقريبا هذه قبل لونتربرونيا قبل المقاولاتيه في التشغيل حد ذاته اي دونك كانوا بيان سور دي ريجيون في الجزائر اللي وين كانت صعيبه des jeunes par exemple le dernier les Sabchol en ce moment Jamen Skikda et donc Skikda il y avait vraiment peu de travail peu d'opportunités contrairement à d'autres et il y a des jeunes donc تاني اللي يدخلوا في مقاتيه je pense ما ندخلش ما نسبقش لي كيستيون باسكو انا دوكا نتكلم بارابور البروغرام اللي درتوه مادام تقريبا كنت قلت لي 70% من اللي شاركوا في هذا البروغرام قدروا يصيبوا الشغل منصب الشغل 30% راحوا للمقاولاتيه وتقريبا اللي بقاو قرروا انه يكملوا الدراسات نتاعهم تو افي قبل محمد ما ندخلوا المشاهدين ندير لهم شويه سسبانس على البروغرام اللي درتوه والنجاح نتاعو نروحوا لموجز الساعه 9 بعد لحظات حديثنا عن برنامج مهارتي لتسريع التشغيل هنا في الجزائر وارحب من جديد بمحمد كويدمير مسؤول عن هذا المشروع البرنامج اهلا بجديد محمد توقفنا عند البرامج اللي استعملتوها واللي وضحتوها لهذو الشباب اللي شاركوا معكم اعطينا بالتفصيل ابرز النقاط اللي اخترتوها وعلاش اخترتوا هذا البرنامج بالضبط. Très bien. Alors مهاراتي كما يبينوا اسمه donc c'est mes compétences. Et l'idée c'est que باش واحد اي شاب دونك خرج من الجامعه ولا من معهد التكوين المهني ولازم يكون يدخل في ميدان التشغيل لازم يكون عنده مهارات سبيسيفيك باش يكون امبلويابل مشغل ويكون كومبيتيتيف تانيك سور لو مارشي دو ترافاي باسكو لو مارشي دو ترافاي هذا يا اون كومبيتيتيفيتي فيه دونك اول حاجه كي حكينا مع دي ريكروتور وحكينا مع اصحاب لانام تانيك الوكاله الوطنيه للتشغيل وبيان سور حكينا مع لي زيكسبير اللي معنا في الكوميتي هذاك قال لك اول حاجه اللي قادره تضر ولا تسهل تشغيل الشاب هو مهاراته الشخصيه وعلاقاته الانسانيه. دونك
احنا نعيطوا لها en anglais نقولوا soft skills donc toutes les compétences interpersonnelles donc اول حاجه الاسبوع الاول باسكو البروغرام هذا مدته 21 يوم كله donc 3 اسابيع ونص لو بروغرام هذا كله اول اسبوع سميناه معرفتي دونك الفكره هو انه الشاب لازم يكون يعرف روحه ويعرف وين راهو رايح دونك معرفتي حكينا على لا كونفيونس ان سوا حكينا على لو ليدرشيب حكينا على لا جيستيون دو طون لا جيستيون دي زيكيب على لاسيرتيفيتي حكينا على لا كومونيكاسيون انتربيرسونيل لا سي دي ورك شوب سي دي ورك شوب سي دي دورات تدريبيه اللي تقوم على شكل ورشات دونك بارتيسيباتيف تانيك Et la deuxième semaine, donc الأسبوع الثاني اللي كان لو تيم تاعو بيئتي سي كو الشاب هذا باش يكون مشغل رابيدمون نون سولمون لازم يعرف روحه مي لازم يعرف البيئة اللي راهو فيها. توظيف يكون فيها. دونك اكزاكتومون دونك هنا الحاجات اللي طرقنا عليها سي لونفيرونمون دونك البيئة سوسيو ايكونوميك سوسيو بوليتيك اللي في الجزائر. الشاب لازم يعرف وشنو هو لو كونترا ترافاي، لازم يعرف وشنو هو قانون العمل، وشنو هما مسؤولياته وشنو هما حقوقه، وشنو هما لي ديكلاراسيون لي زامبو اللي يخلص لاسيغونس تاعو لي كوتيزاسيون باش بيان سور يقدر ينيغوسي ولا يعرف وين راه داخل واش حيصير. نكمل في البرنامج هذايا من خلال التجربه معكم مع هادو الشباب كانوا عندهم جهل لهذه الامور؟ ابسوليومون 100% توتال 100% باسكو واش كانوا يعرفوا الوغ لو كان ناخذوا التكنيك لي جون كانوا دي اكسبير في لي ماشين ولا في لي بروسيدي اللي كانوا يخدموا عليهم. لو كان ناخذوا لو ميديكال كانوا دي اكسبير في لو كور هيومان. لو كان ناخذوا دي افوكا كانوا دي اكسبير في لو دروا بينال بالك ولا بوبليك وحاجات اخرين. بصح ما كانوش عندهم اوكا مومون في الثلاث سنين 4 سنين ولا 5 سنين تاع الدراسات تاعهم الجامعيه aucun professeur ما تطرق لهذه النقاط تاع comment parler en public comment se vendre كيفاش تبريزونتي روحك كيفاش تقدم السيره الذاتيه كيفاش تحوس على الشغل كيفاش ما عطاولهمش يعني فكره بلي كانه هو حيخرج اوتون كو شيرشور دومبلوا كيما اون انتربريز اللي عنده اون كومبيتيسيون في المارشي دو ترافاي. انه لازم هذه الامور تدرج في الكورسوس انه كيما في جامعات اخرين في العالم نورمالمون وي دي موديول يكونوا لهذا الشيء نورمالمون وي. وياسين ثاني كانوا بزاف شباب اللي كانوا شاركوا معنا اللي قالوا لنا اون اوري ايمي هذا البروغرام يندار في السنه الثانيه في السنه الثالثه من الجامعه كو لو كان بالك اون اوري بريباري la graduation تاعنا de meilleure manière اول حاجه وثاني حاجه سي كو اون اوري بالك دخلنا ودرنا بلوس دو ستاج باش نجاوبوا هاد لا دوموند تاع ليكسبيريونس دو ترافاي اللي يطلبها المشغل. حبسنا عند بيئتي البرنامج لا دوزيام سيمان الاسبوع الثاني بعد البيئتي واش كاين؟ الوغ في بيئتي ديجا تانيك خرجنا شويه من لا سال دو فورماسيون بور دير اي دونك on a organisé des conférences on a organisé des rencontres on a organisé des visites dans des entreprises وين راحوا شافوا دي ماناجر وحكاو لهم على لي زيستوار تاعهم بيرسونيل اي ليفوليوشن دونك سيتي تري انسبيرون. الاسبوع الثالث سميناه براعتي et donc في براعتي il était question des techniques de recherche d'emploi, de création d'entreprise. حكينا على les secteurs porteurs. حكينا تانيك على وشنو هي المقاولاتية responsable ou la durable comme on dit. Donc de l'économie verte, l'économie sociale et solidaire. Comment créer une entreprise اليوم وتكون عندك un impact économique mais يكون عندك un impact social. Et les jeunes كانوا مبهورين بهذه النظرة تاع المقاولاتية اللي لهم كان جديدة. Et à la fin, donc, il y avait une session de mentorat où les étudiants les خرجوا قسمناهم en 2 divisions. Il y avait ceux اللي راحوا للتشغيل وحطيناهم مع des mentors باش يتبعوهم pendant moins 6 mois et ceux qui sont en création d'entreprise aujourd'hui اللي راهم تاني avec un autre programme de مقاولاتية de création d'entreprise. من خلال هذا البرنامج surtout basé sur la théorie النظري هنايا ولكن كاين دي ستاج beaucoup de pratiques. كما قلت لك في الاسبوع الثاني في بيئتي خرجنا sur le terrain. Il y avait par exemple un salon professionnel. Il y avait Polytech هذاك الوقت في وهران. Donc ديناهم راحوا شافوا des chefs d'entreprise, des recruteurs. Ils ont essayé de se vendre. C'était le premier contact. C'était le premier contact réel, exactement. Il y avait des rencontres avec des coachs, des chefs d'entreprise. Les جاو حكاو لهم. Il y avait en fait beaucoup des formateurs اللي كانوا معنا كانوا متبرعين كانوا des volontaires. Dès que حكينا معاهم ils ont dit je veux avoir mon empreinte fait le programme, je veux donner quelque chose.
اللي كملوا سي 30 اللي كانوا معكم 30 واحد شاب وشابه شحال ذكور شحال الاناث؟ Alors malheureusement كان عندنا 18% برك de taux de participation féminine في le programme et donc هذه déjà c'est une leçon pour nous pour voir كيفاش نقدروا نحسنوا donc la participation du genre féminin exactement. هادو اللي تخرجوا اليوم واللي تخرجوا ريسامون ولقاو شغل كيفاش ضمنتوا لهم انهم مباشره يلقاو شغل في مؤسسات؟ كنت نشوف مؤسسات كبيره هنا في الجزائر نقدروا نقولوا كانت كاين كولابوراسيون من الاول مع هذه المؤسسات كيفاش تمكنتوا؟ يعطيك صحة على السؤال هذا باسكو طرحوه لنا بزاف. ان فيت واش لازم الناس تعرف سكو احنا ما دخلناش في التوظيف تاعهم، اون با في دو بلاسمون وما حطيناهم ما درنا لهم اي علاقة مع موظف بوتنسيال. دونك البلاسمون ماشي انتم مسؤولين عليه. ابسوليومون. اي دونك لا ميسيون تاعنا سيتي دوتيي لي جون، نعطيو لهم القدرات اللازمة اللي باش يكونوا موظفين. Et rapidement. Après, la responsabilité de c'était d'aller chercher de l'emploi. Et donc, le premier contact, ils ont postulé rien, absolument. حكينا معهم على l'emploi 2.0, donc les techniques de recherche d'emploi online وكلش. Et donc, ce qui était super intéressant, Lina, c'est que le programme ADA, 70% من 70% من الشباب اللي شاركوا في البروغرام ont signé des CDI, des contrats à durée indéterminée في أول 6 شهور اللي جاوا بعد le programme هذا. Et donc ça, c'était extraordinaire. Et كما قلت, pas des moindres des entreprises. مش كلهم راحوا للبريفي، كاين بزاف اللي راحوا للببليك aussi، كاين اللي راحوا يشتغلوا في منظمات غير حكومية. Et d'autres donc ont décidé de poursuivre leurs études ou كاين زوج اللي راهم en transformation que en tant qu'entrepreneur. وكامل لقاو في الدومين تاعهم؟ Pas tous, parce qu'ils ont compris que اليوم في le monde du travail ما نخدموش officiellement في واش قرينا. On a alors احنا l'entreprise تاعنا Business Wise a recruté déjà une personne من هذا مهاراتي اللي هو donc العربي قرا في بوليتكنيك في متعدده التقنيات في المدرسه العليا متعدده التقنيات الوهران اي لي ديبلومي اون جيني ميكانيك. مي لامباكت تاع مهاراتي عليه ردوا انه هو حب يدير ان امباكت باغي ا دوتر جون تانيك. دونك il a rejoint هو دركا سي لو شيف دو بروجي دو مهاراتي بور لي بروشينز اديسيون au niveau de كاريمون exactement. Et l'idée c'est انك لازم لهم الخبره الاولى دونك l'expérience enfin la première expérience dans le monde du travail باش من بعد يبداو يعمروا لو سي في تاعهم et ils évoluent dans leur carrière. الكريتير تاع العمل في الجمعيات الخيريه درجتوه انتم كان فيه دوموند بارابور ثاني للشركات اللي تحوس على الخدمه اليوم اللي تعطي توظيف في صح التعبير شركات كبيره؟ هل مثلا في دول واحد اخرين اذا كنت ممبر في اسوسياسيون تكون ناشط في المجتمع المدني هذا استناتوا لك؟ هل هنا في الجزائر هذا الامر هذا الكريتير مهم اليوم؟ لو كريتير هذا مهم لعينه واحده من الشركات اللي هي لي مولتي ناسيونال لي زونتربريز اترانجير واللي عندهم احنا واش نسموه لا ار اس او لا ريسبونسابيلتي سوسيتال. بوكو من هاد لي زونتربريز اللي احنا نقولوا دي زونتربريز انجلو ساكسون comparé aux entreprises francophones. Les entreprises anglo-saxonnes يشوفوا على القدرات الذاتيه الشخصيه تاع الانسان donc et son implication sociale par rapport à ses diplômes. Les entreprises francophones يشوفوا واش قريت شحال جبت لي نوت واش درت كوم ستاج. les anglo-saxonnes ما يحوسوش على هذا. Les anglo-saxonnes exactement. Mais ce qui est important c'est que les entreprises اللي يقول لك لازم تكون عندك une expérience كي راحوا لهم لي جون هادو تاع مهاراتي aucun recruteur ne leur a demandé de l'expérience. Ils ont expliqué qui ils sont en tant que personne et ils ont reçu l'emploi comme ça. Donc déjà premièrement le CV تاعهم خلاهم يروحوا للدوزيام ايتاب اللي هي l'entretien. وفي l'entretien كانوا واجدين Tout à fait. Tout à fait, parce que درنا des simulations d'entretien, خدمنا معاهم les CV تاعهم, leur e-reputation et branding online aussi et comment ils vont chercher. هذه السنه الطبعه هذه ومدينه وهران اللي كانت هي مدينه بيلوت لهذه السنه تقريبا نجاحكم كان بالنسبه للمئويه كانت 100%؟ كان 120%. 120%. البارح دونك قمنا درنا une conférence où donc on a présenté les résultats تاع هذا le programme en détail et donc parmi les indicateurs اللي كنا دايرينهم les indicateurs de réussite donc les KPI تاعنا ont été dépassés de 120% en fait. Donc c'est taux de réussite. calculé. En fait il y a aucun test je dirais dans le programme اللي خرج من مهاراتي. Ça c'est magnifique. المرحله الجايه ان شاء الله 2016 2017 وان شاء الله ما اكثر واش راهو عندكم كبرنامج
الوغ البرنامج التسريع هذا للتشغيل مهاراتي رديناه دونك جعلناه برنامج دونك توت ان بروغرام دونك كبر parce que l'intérêt كبر تانيك. Donc l'idée maintenant c'est que ce qu'il faut souligner c'est que البرنامج هذا يتم عن طريق تمويل من عند des organismes internationaux. كانت فيه سفارة هولندا اللي ساعدتنا في تمويل هذا البروغرام هذا. الشباب ما خلصوا والو يعني ما دفعوا والو للبروغرام هذا. بيان سور باش نحطوا ان بروغرام هكذا توجور اون ديبون من التمويل. دونك ليدي مانون سي كو رانا اون ديسكوسيون افيك دي انتربريز شركات اللي هما ماذا بيهم يحطوا دي بودجي دو ار اس او دو ريسبونسابيلتي سوسيتال في البروغرام هذا اي دو مانيير ا ريكوبيري لي جون بار لا سويت. دونك سا سي ان بيزنس موديل كيما نقولوا كي انتريسون اللي رانا نحضروا فيه لحد الان. وحتكملوا هكذا تكون حنكملوا هكذا اي بي ان بارتناريا l'ANEM donc elle est intéressée de collaborer des organismes aussi privés internationaux sont intéressés de collaborer. Ce qu'il faut dire Tanik c'est que Maharati est devenu donc un programme et une chaîne de valeur سلسلة قيم كاملة اللي كان فيه مشكلة l'expérience. Donc احنا maintenant on a décidé de lancer أول plateforme online de placement de stagiaires اللي باش نساعدوا les jeunes pour trouver des stages اللي تعطي لهم l'expérience avant. نشدوا في البروغرام مهاراتي l'accélérateur d'emploi actuel et puis un programme d'incubateur et d'accélérateur للمقاولين اللي راح ينحط la fin de l'année donc deuxième semestre هذا 2016 ان شاء الله. et donc بهذه الطريقه نكونوا حطينا donc au niveau de business wise une سلسله القيم للتشغيل والمقاولاتيه اللي تكون كامله. عندما هضرت على التعاون قبل ما نختم فيه وزارات معنيه مثلا التعليم العالي حتى التربيه تقربوا منكم تقربتوا منهم حتى الموديل هذا يطبق يكون يدرس مثلا يقراوا تربيه مدنيه هذه الامور تكون من التربيه المدنيه نقدر نقولوا. هل كان فيه تقارب من جهتكم انتم ولا هما؟ احنا بيان سور حاولنا التقارب مي رد الفعل ما كانش ايجابي. ان فات ما كانش فيه رد فعل ما كانش فيه اجابه اطلاقا على الصراحه. ولكن منذ اسبوعين حوالي تقريبا احنا نحكيو مع الوكالتين اللي هي وكاله التشغيل للشباب دونك لانيم اي لانساج كي سون تري انتريسي. البارح لو سكرتير جينيرال دو لانساج كان معنا اي لانيم كانوا معنا ثاني في ليفينمون. اي لا فان دو ليفينمون حكاو معايا شخصيا قالوا لنا محمد اي ليكيب بيزنس وايز رانا هنا باش نساندوكم اي اون انفي دو دونك جودي ديجا عندنا اون ريونيون مع لو ديريكتور جينيرال دو لانام كي سون ماتنون انتريسي اي سا نوز ا با ديرونجي كو ما كانش فيه رد فعل باسكو il a fallu que نجربوا فوالا que نسيو لو بروغرام que نجيبوا لا ريوسيت à 120% et qu'après on va leur voir. حلمي انا اوتون كو مقاول شاب سي كو مهاراتي يكون ان بروغرام اللي ينحط في كل جامعه جزائريه اترافير وزاره التعليم العالي والبحث العلمي كو كل شاب جزائري يجوز على هذا البروغرام دو بريباراسيون كو سو سوا مهاراتي احنا نديروه ولا كو سوا دوتر peu importe l'important c'est l'impact social et donc نقضيو على هذه البطاله بعضنا. محمد نختم هذا السؤال علاش اختيار هذا النوع من المقاولاتيه هنا في الجزائر؟ علاش انت اتجهت شخصيا لهذا الامر ما رحتش لحاجه واحده اخرى اللي بالك تكون تستفيد منها شخصيا اكثر؟ Alors, tout à fait, Yassine, عندك الحق. Ce qu'il faut dire, c'est que autant le business model تاع l'entreprise تاعنا تاع la start-up تاعنا واسمه ce qu'on appelle l'entrepreneuriat social. L'entrepreneuriat social donc المقاولاتيه الاجتماعيه اللي عندها اول هدف تاعها c'est l'impact social. C'est تغيير حياه ولا تحسين حياه الناس et les communautés. علاش اخترتها لي انا باسكو بور موا كل حاجه لازم نديروها في الحياه اوتون كو انسان في هذا العالم سي كو ما لازمش نخمو على الاستفاده الشخصيه تاعنا برك ولا الذاتيه مي سي كو لازم نخمو ثاني كيفاش حنحسنوا وضعيه المجتمع اللي رانا فيه باسكو وضعيه المجتمع اللي رانا فيه كي نحسنوها تتحسن وضعيتنا حنا ثاني. اي دونك بور موا سي اوسي لا ريزون اللي عليها نوض كل يوم شاك ماتان نحمد ربي جو مي دي on va changer la vie de quelqu'un اليوم. كيفاش تطورت هذه لا فالور اليوم شخصيا هنا في الجزائر انه دي فالور هكا مليح الانسان انه يعممهم على الشباب. انت شخصيا كيفاش حتى وصلت لهذا نختم بهذا السؤال شخصيا كيفاش وصلت ولات عندك هذه لا فالور هنايا؟ انا تربيه لي بارون ديالي
كبروني في المجتمع الاجتماعي دونك بوكو داسوسياتيف مع ما مير ومع بابا الله يرحمه دونك سيتي دي فالور اللي نماو فيا واللي كبرت عليهم. ثاني اون بارتي من دراستي اللي درتها في امريكا وفي بلدان واحده اخرى في مصر وفي انجلترا ومن بعد رجعت من الجزائر. كي رجعت للجزائر بور موا سيتي فريمون دافوار ان امباكت سور لالجيري با سور ان اوت بيي. وكيفاش تاني قادرين ننميو هذه الحاجه في جزائريين وشباب واحد اخرين سي اون دونو ليكزومبل. في الجزائر ناخذ دقيقه بلوس ياسين. في الجزائر سي كو اون شامبيون في النيجاتيف. نحكيو دائما على سكي مارشو با اوتون كالجيريان نردوا بالنا على الحكومه على هذه اي على فان لا جورني يد وحده ما تسفق ياسين. ما نحوسوش لي اكزاكتومون سي اون سوريونت فيغ لي تشالنج و شاك تشالنج نشوفوه كوم اون اوبورتونيتي اون فيفري بوكو ميو. مليح نختموا بهذه المقوله اللي تشالنج سي دي زوبورتونيتي فينالمون. محمد كويدي مسؤول عن برنامج مهاراتي وايضا بزنس وايز، شكرا وبالتوفيق ان شاء الله في السنوات الجايه. شكرا ياسين. اما نحن نواصل فقرات في المورنينغ. بعد قليل سنتحدث عن الثقافه وعن احدى الرموز الاغنيه الجزائريه. زلنا في المورنينغ متواصلين حديثنا الآن ثقافي مع إحدى الفنانات الجزائرية القبائلية في الفن القبائلي الغناء القبائلي. نسعد أن نستضيف هنا في الاستوديو الفنانة دورا من المجموعة المعروفة جور دورا. صباح الخير. Bonjour. Bonjour. Bienvenue. Merci de m'accueillir. C'est un honneur. On va commencer par l'événement qui a été fait hier par l'Office national des droits d'auteur et des droits voisins. Ils ont pu détruire environ 2 millions de disques contrefaits et piratés, si on peut dire. Votre participation, c'était pour quel but et pourquoi vous avez participé à ce genre d'événement hier? En fait, d'abord bonjour à tous. Bonjour. Et puis en fait, nous sommes venus assez nombreux. L'ONDA a organisé cet événement et en fait, je pense qu'ils ont invité toutes les personnes représentatives, donc soit des institutions qui représentent les droits d'auteur, à l'échelle nationale mais aussi internationale, et puis aussi les acteurs donc de cet événement qui sont les artistes. Donc c'était très émouvant d'ailleurs de voir tous les artistes algériens réunis, c'est-à-dire de Aït Menguellet, Idir, Tekfarinas, Khaled, Mami. Moi j'étais vraiment très heureuse de pouvoir assister à cette rencontre parce que c'est très rare que tous les artistes se rassemblent et je pense que c'est vraiment une très belle initiative de l'ONDA et un grand succès finalement. À part la rencontre et le fait de voir d'autres artistes, qu'est-ce que ça peut apporter ce genre d'événement, si on peut dire, détruire environ 2 millions de CD? Est-ce que ça peut vraiment ajouter à l'artiste une valeur ajoutée ou une valeur plutôt? En fait, c'est pas que ça ajoute ou que ça retranche quelque chose à l'artiste. En fait, il y a là, et je pense que c'était le message qu'ont voulu donner les institutions, puisqu'il y avait quand même symboliquement des gens qui ont représenté l'État algérien, le Premier ministre, le ministre de la Culture, bien sûr M. Bencher de l'ONDA qui est à l'initiative de tout cela. Il y a une volonté de faire quelque chose pour que justement la protection de l'artiste soit assurée. Justement, l'Algérie est où Voilà. par rapport à ça, par rapport à la protection des droits d'artistes et des droits d'auteur ici en Algérie? Vous savez, je pense que le piratage existe partout à travers le monde. Donc, mais il y a des lois pour... Il y a des lois, mais les lois ne sont pas respectées. Donc, je pense qu'il faut envoyer un signe fort, et c'est ce qui a été fait hier. D'ailleurs, il y a eu beaucoup de délégations qui sont venues de l'étranger, que ce soit de Belgique, de Suisse ou même du Canada. Il y a un monsieur qui vient du Canada, qui est très puissant là-bas, parce qu'il s'occupe énormément de cette cause-là, du piratage et tout ça. Et il a dit lui-même que c'était la première fois qu'il voyait quelque chose d'aussi symbolique à travers le monde. Alors, je pense que ce que ça ajoute à l'artiste, eh bien, c'est que d'abord, on protège ses droits, puisque ceux qui produisent finalement les œuvres
ce sont les artistes, et qu'il faut protéger leur créativité, leur liberté, et cela ne peut être fait que par les instances politiques. Justement, qu'est-ce que vous avez fait pour protéger, si on peut dire, le patrimoine, le chant kabyle qui était représenté par le chant du groupe Djurdjura? Alors, pour protéger, moi-même, j'ai été piratée depuis le début. Hein. Sincèrement, quand on a fait une petite recherche sur YouTube, il y avait plein de vidéos et aucune protection. Non, en fait, vous produisez votre créativité et puis après les gens s'en emparent et puis font ce qu'ils veulent avec. Donc ça fait moi plus de 35 ans que en Algérie puis dans d'autres pays, voilà, les CD se sont vendus sous le manteau comme on dit et que par rapport à ça c'est l'artiste qui en pâtit car nous ne pouvons pas vivre de notre art. Oui. Voilà. Bien sûr. Mais partout à travers le monde. Il n'y a pas qu'en Algérie. Mais c'est bien que l'Algérie se soit inscrite en premier et une volonté ferme d'arrêter ce piratage. Voilà. Donc je pense et j'espère que ce n'est pas de la cosmétique, et que, parce que c'est quand même la 2e édition. Mais je pense que là, il y a Vous vraiment... sentez qu'il y a vraiment une volonté? Moi, j'ai senti... Du côté législatif du Voilà, c'est ça. J'ai senti un signal fort. On me dit qu'il y a des accords qui ont été signés pour que on respecte justement la propriété intellectuelle. Et donc, maintenant, il faut suivre ça de près. C'est vrai que quand vous voyez ces images où on a détruit plus de 2 millions de CD, vous voyez toute une créativité qui part comme ça en fumée. C'est très touchant pour nous, les artistes. Parce ça que aussi à l'environnement, 2 millions à peu près de CD, oui. C'est polluant quand même. C'est polluant, mais bon, en tous les cas, c'est un mal pour un bien. C'était quelque chose de symbolique pour montrer qu'il y avait d'ailleurs une très très belle sculpture que j'ai pas revue sur les images. C'était je ne sais pas qui est-ce qui a fait cette sculpture, mais je le félicite au passage. C'était comme un homme mort, fait avec les bras étaient tout fait de CD, tout le corps de la sculpture était fait avec des CD et normalement c'était écrit « halte au piratage » et c'était un homme mort, c'est-à-dire comme si la culture mourait. Et cet acte symbolique pour lequel je suis venue moi-même, eh bien c'était pour montrer que justement l'artiste est vivant et que ça passe à travers la culture, à travers son art et que c'est bien de le respecter. Exactement. Si on revient maintenant à votre parcours, aussi à Djura et Djurdjura en 2016, est-ce qu'il y a de nouvelles collaborations, de nouveaux projets par rapport à cette année, par rapport aussi à votre parcours du côté de la réalisation? Vous avez pu réaliser un film aussi. Si on peut résumer en quelques mots, qu'est-ce qu'on va attendre en 2016 ou en 2016 de votre part? Bah, écoutez, en fait, c'est la créativité dans la continuité. Vous savez que je ne me suis jamais arrêtée. Donc, j'ai commencé dans les années 79-80. J'ai créé le groupe Djurdjura, qui était le premier groupe féminin et féministe de world music berbère. Donc, si vous voulez, le message était sur plusieurs tableaux. À la fois dans le message qu'on apportait par rapport aux femmes, par rapport à la jeunesse, par rapport à une éthique, par rapport à des valeurs qu'on défend, universalistes, mais aussi par rapport à un courant de musique dans engagé, le... si on peut dire. Pardon ? Engagé, si on peut dire. C'est pas simplement engagé, c'est un courant de musique qui reliait la tradition et la modernité. Ce que nous sommes nous-mêmes, puisqu'on ne peut pas évoquer des contenus nouveaux avec des formes anciennes. Donc, c'est pour ça qu'on a été les précurseurs de la world music. Après, moi, personnellement, j'ai fait des études en arts plastiques et je suis devenue réalisatrice de cinéma, effectivement, avec un premier film long métrage sur la condition des travailleurs émigrés en France.
Il s'appelle Ali au pays des merveilles. Ce film-là a été acheté par la Cinémathèque algérienne. Je l'ai présenté, je crois que c'était en 1976, à la Cinémathèque, en débat avec le public. Chacun sait que la Cinémathèque algérienne est reconnue à travers le monde. Car moi, quand je suis Ça l'est venue... encore. Les années 70, C'était- c'était le Golden Age. C'était les années d'or. du Exactement. cinéma. Et je me souviens que des gens Cinéma, comme, plutôt. comme Jean-Luc Godard, comme Rob Gris, et avant-gardistes étaient venus déjà à la Cinémathèque et à chaque fois ils en sont sortis en pleurant parfois tellement le public était un public averti et intéressant dans leurs propos, dans leurs questions. Et, Il y avait et un débat. il y avait un débat et j'étais très contente voilà, de présenter en tant que première femme réalisatrice de cinéma issue de Quand l'immigration. je parle de débat, c'est surtout qui existait pendant les années 70, début 80. Est-ce qu'en 2016, ça existe encore ce genre de débat, ce genre de plateforme et de forum pour discuter, pour parler de la culture, parler des différentes écoles aussi? Est-ce que ça existe encore? Est-ce que... Oui, ça existe encore. Vous savez, on n'arrête pas le cours de l'histoire et puis les gens qui viennent à ce métier, ils prennent le train en route, comme on dit. Donc, il y a des formes de pensée, des courants de pensée différentes. Et puis, il y en a qui vont faire des films hollywoodiens, il y en a qui vont faire des films engagés, il y en a qui vont traiter le contenu et la forme d'une façon différente. Bon, je pense que le talent, vous savez, il n'a pas d'âge. Donc, et on n'arrête pas, comme je vous ai dit, le cours de l'histoire. Et le cinéma, en 2016, je pense qu'il est aussi riche qu'avant. C'est la personnalité, l'individu, en fait, qui fait... Qu'est-ce qui manque aujourd'hui? Parce qu'on a vu par rapport, par exemple, au Festival de Cannes, cette année, il n'y avait pas de représentation algérienne assez lourde par rapport aux années... peut-être aux années 80, 70. Ah oui. Qu'est-ce qui manque aujourd'hui par rapport à ça? Ben, en fait, il ne faut pas se baser que sur le Festival de Cannes, parce que dans le monde, il n'y a pas que le Festival de Exactement. Cannes. Le Festival de Cannes représente une industrie mondiale du cinéma. Or, moi je sais que même la production algérienne existe. J'ai vu par exemple, où j'étais membre du jury au FIFOG, le Festival du film oriental à Genève, il y avait des films extraordinaires d'Algériens qu'on a soutenus d'ailleurs. J'ai vu très récemment un film documentaire d'une jeune réalisatrice Algérienne. Oui, qui s'appelle Nassima, qui a fait un film qui s'appelle 10 949 femmes et qui a fait le portrait d'une moudjahidate de la révolution algérienne. Elle est décédée aujourd'hui et franchement, elle a eu la chance de la suivre pendant des années et c'est un film remarquable. J'espère que ce film-là, nous on l'a encouragé beaucoup à Paris avec des films, débats en présence de la réalisatrice, mais j'espère que vraiment il va faire un succès un peu partout parce que c'est une jeune femme qui se réapproprie son histoire algérienne. Et ça fait plaisir de voir que les jeunes sont concernés par la révolution algérienne, qu'ils sont en quête d'identité et qu'ils arrivent à restituer, même pour des gens comme moi, un savoir, une intelligence, une figure de femme qui donne vraiment la fierté d'être algérien. Mais en 2016, est-ce que vous pensez que les artistes, le cinéma, reflètent la société algérienne, reflètent ce que souffre la jeunesse algérienne aussi? Je ne sais pas si elle reflète, parce que de toute façon, tout dépend du réalisateur et de ce qu'il a envie de dire à travers son film. Mais j'ai vu, oui, des films qui représentaient bien la nouvelle société algérienne, avec un côté moderne, avec un côté traditionnel, alors que certains
veulent promulguer un petit peu, mais d'autres, il y a toujours des réactions aussi différentes par rapport à tout. J'espère de plus en plus qu'il y aura des jeunes, justement, pour faire le cinéma qui reflète la réalité de la jeunesse d'aujourd'hui. Mais je pense que ça se fait et ça se fera parce que la création de l'artiste n'est que le reflet, justement, de la société. Je pense qu'aujourd'hui, il y a une espèce de liberté d'expression aussi, qui fait que l'artiste peut pratiquement maintenant tout dire. Exactement. Et il y a tout un monde devant nous. Moi, j'encourage beaucoup la jeunesse à travailler. Un peu de nostalgie, il y a le réalisateur qui a trouvé cette vidéo. Oui, ah oui. Qu'est-ce que ça vous rappelle? Ben, ça me rappelle mes premiers pas. Ça, c'était à la télévision. Vous savez, j'ai été la première à ouvrir les portes de la télévision française. Et c'était un honneur pour les... Même avec la tenue pour les gens d'origine, de voir effectivement des Algériennes reprendre le flambeau de la culture et la réactualiser. On peut écouter quelques morceaux. La world music, comme vous l'avez dit. Si vous auriez à choisir un genre de musique aujourd'hui pour collaborer, quel genre? Est-ce que vous allez vers le rail, le rap, ou bien le R&B? Il y a plein de genres aujourd'hui. Le hip-hop, quel genre vraiment vous intrigue ou vous influence, si on peut dire? Alors moi, je suis restée très world music. Pourquoi? Parce que dans la world music, c'est la musique du monde. Et il y a une très grande liberté parce que justement, pour moi qui suis une créative, je ne suis pas enfermée dans un tiroir. Et je peux donner libre cours à ma créativité. Et ma créativité, ce que j'aime dans la musique, eh bien, c'est des choses différentes. C'est-à-dire, j'aime la musique classique, j'aime la musique ethnique, le folklore, mais le folklore du monde entier. Quand je vois par exemple les voix bulgares, ça a été mon disque de chevet. Et c'est comme ça qu'il y a plus de 20 ans, j'ai réalisé une polyphonie berbère, qui sont les premières polyphonies berbères dans le monde. Et je trouve qu'il y a une telle beauté, parce que d'abord ça met les voix en valeur, mais en même temps, on a autre chose. C'est-à-dire qu'on apporte une nouvelle façon d'écouter de la musique. Par rapport à ça, de toute façon, je suis très ouverte. Parce que j'aime beaucoup aussi la musique moderne. Et on a la chance d'avoir une musique très dansante. Exactement. Donc, il ne faut pas s'en priver. Alors aujourd'hui, moi, si je devais... Et d'ailleurs, c'est ce que je suis en train... Vous songez à revenir avec un album? Alors, oui, absolument. Je suis en train de faire un album qui est en fait un best-of revisité. Parce que je n'ai pas fait de best-of, sauf avec David Byrne aux États-Unis, qui est venu et qui a choisi Djurdjura pour participer à son label. Et aujourd'hui, je voudrais le revisiter et je pense qu'il y a plusieurs choses que j'ai envie de faire connaître, c'est-à-dire une musique épique. La musique épique, vous voyez, comme son nom l'indique, c'est quelque chose de grandiose. Et je pense qu'avec notre musique, il y a vraiment des envolées lyriques, avec beaucoup de violon, avec tout cet aspect grandiose de ce qu'on peut donner à travers la musique classique. Mais en même temps, je voudrais y associer une rythmique vraiment très, très efficace pour que ça puisse donner envie aussi de danser pour certaines chansons aux gens. Et je mettrais même un côté électro. Il y aura de la dance, de l'électro. Il y aura de la dance, pourquoi pas, parce que j'ai un fils qui fait de la musique électro, qui a beaucoup de talent, et j'aimerais bien qu'il accepte de venir apporter un petit souffle nouveau, parce qu'il s'agit aussi, vous savez, la musique,
c'est un langage universel, Et ça va international. satisfaire. Et c'est bien que toutes les disciplines et vraiment tous les courants puissent passer, à condition qu'ils vous correspondent. Moi, je ne ferai pas, par exemple, du R&B, du hip-hop ou du rap, tout simplement pour être à la mode. Oui, pour rester. Non, la mode, c'est ce qui se démode. Donc, c'est pas ça que j'ai envie de C'est des faire. tendances. J'ai envie de faire quelque chose qui marche, mais en même temps, qui reflète mon travail et aussi le travail d'une époque. Et notre époque, elle est faite justement pour relier les générations entre elles. Surtout avec notre musique. Avant de terminer, j'aimerais bien vous poser une question concernant la nouvelle génération. Oui. Qui représente aujourd'hui le chant berbère algérien, le chant kabyle algérien? Dans la nouvelle génération, bah, écoutez, vous savez, je fais comme vous, je suis les émissions de télévision, de télé-réalité, et je vois plein de jeunes magnifiques. J'ai vu, il n'y a pas très longtemps, un jeune qui a chanté la chanson de Slimane Azem en français, mais d'une manière, ça fait vraiment plaisir. Bien parce que là, on sait que, voilà, on a donné un flambeau et il est vraiment porté d'une manière remarquable par la jeune génération. Il y a aussi une jeune artiste que j'ai entendue aussi, kabyle, je crois qu'elle s'appelle Célia ou quelque chose comme ça. Enfin, il y a beaucoup d'artistes, je ne veux pas citer les uns ou les autres, mais je trouve qu'il y a vraiment dans la nouvelle génération de très belles voix et de belles personnalités. Qui vont garantir la continuité du chant. Mais tout à fait, et puis nous sommes là aussi pour les porter avec un grand plaisir. C'était un grand plaisir de vous accueillir parmi nous aujourd'hui. Mais moi aussi. Je vous remercie. C'est moi qui vous Bonne remercie. continuation et à la prochaine, Inch'Allah. À la prochaine, en live. En live, En avec live. grand plaisir. Merci, Merci au revoir beaucoup. à tous. Au revoir. Merci.